گجرانوالا ۾ ميڊيا سان ڳالهائيندي خرم دستگير خان چيو ته پاڪستان آمريڪا سان حقيقتن جي بنياد تي گڏجي ڪم ڪرڻ لاء تيار آهي. هن چيو ته پاڪستان هر قيمت تي پنهنجي خودمختياري جي حفاظت ڪندو. همين بهرحال اپني مٽي ڪا تحفظ ڪرنا هي اور پاڪستانيون ڪا تحفظ ڪرنا هي جس ڪي ليي هم پوري طرح ڪميٽيڊ هين. سندس چوڻ هو ته پاڪستان جي خدشن کي اڃا تائين آمريڪا ڪا به اهميت نه ڏني آهي. خرم دستگير خان چيو ته پاڪستان افغانستان ۾ امن جو خواهشمند آهي. پاڪستان افغانستان ۾ امن ڪا خواهان هي، افغانستان ڪا امن پاڪستان ڪي جو خارجه پاليسي ڪي ترجيحات هين ان ۾ بهت اس ڪي اونچي ترجيح هي ليڪن جو هماري. تحفظات هين وو ضرور ابهي تڪ امريڪا ني اپني ڊليبريشنز ۾ ان ڪو شامل نهين ڪيا. هن چيو ته پاڪستان جي دفاع جي وڏي ضمانت جمهوريت ۽ مضبوط معيشت آهي. پاڪستان ڪا جو مضبوط دفاع هي وو دو ستونون پر کڙا هي. ايڪ مستحڪم جمهوريت. اور دوسرا بڙهتي هئي معيشت. سندس چوڻ هو ته آمريڪي صدر جي بيان تي غور ويچار ڪرڻ لاء پرڏيهي وزير خواجه آصف جلد چين جو دورو ڪندو، پهريان روس سان دفاعي مشقون ڪيون ويون آهن. خرم دستگير چيو ته سندن يقين آهي ته افغانستان جي جنگ پاڪستان ۾ وڙهي نه ٿي سگهجي. هن چيو ته هنن پنهنجي ڳالهه وڏي اطمينان سان آمريڪا کي باور ڪرائي آهي. جب سيون ۾ سينڪڙون پاڪستانيون ڪو قتل ڪر ديا جائي دهشت گردي ڪي ذريعي شهيد ڪيي جائين هماري لوگ اور پهر اس ڪي جو ڊانڊي هين وو جا ڪر افغانستان مين ملين تو پهر هماري تحفظات هونگي. تو يه بات هم ني بڙي صراحت سي اپني جو پرسون ڪي اسٽيٽمينٽ ٿي اس مين امريڪا ڪو باور ڪرائي هي. سندس چوڻ هو ته نواز شريف جي قيادت ۾ پاڪستان شنگهائي سهڪاري ڪائونسل جو ميمبر ٿيو آهي جيڪو واحد پليٽ فارم آهي جتي پاڪستان، چين، ڀارت ۽ روس گڏ موجود آهن. اسي سال ڪي وسط ۾ پاڪستان شنگهائي تعاون تنظيم ڪا مڪمل رڪن بنا هي پرائم منسٽر نواز شريف ڪي ليڊرشپ ۾ جس ۾ وو واحد فورم هي جهان چائنا اور رشيا اور هندستان اور پاڪستان اڪٺي. هن چيو ته آمريڪا 2001 کان ڪي به واپاري مراعتون نه ڏنيون آهن جيڪي واپس وٺي سگهجن. امريڪا ني 2001 ڪي بعد پاڪستان ڪو ڪسي ڀي قسم ڪي ڪوئي تجارتي مراعت نهين the جو وو واپس لي سڪتي هين.